السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي تلاميذ الرابعة متوسط، اليوم راح نديرو مراجعة خفيفة لأنه الدروس محطوطة في القناة وراجعناها، ولكن نظرا لتزايد الطلبات على المراجعة راح ندير لكم مراجعة خفيفة للدروس. أهم الدروس اللي ممكن يطيحوا في الامتحان، يعني هما نص دارهم في الفروض ونص في الامتحان، لذلك أنا حندير مراجعة عامة، لذلك تبعوني. عندنا اول حاجه هي comparative of equality inferiority. احنا واش قلنا كيف نستعملوها؟ نقولوا as plus adjective plus as plus adjective plus as. نقولوا Eiffel Tower is as beautiful as Big Ben. معناتها Eiffel Tower في الطول ك Big Ben. as plus adjective plus Big Ben. الان عندنا inferiority اللي هي اقل من اقل. مثلا شو نقولوا؟ as عفوا not as adjective as وش نقولوا؟ مثلا adjective high. Big Ben is not as high as Eiffel Tower. Big Ben is not as high as Eiffel Tower. اوكي، اذا احنا وش عندنا هنايا؟ عندنا القاعده تقول not as adjective as. اوكي، الآن عندنا درس البيز adjective. بيز adjectives strong adjective اللي هو هذا اللي قدامكم في الشاشة. البيز adjective هي الادجكتيف العادية، تفهمنا؟ العادية اللي تعبر على حاجة عادية، مثلا good اللي هي جيد. اوكي، بيز adjective كي نزيد لها الفيري هذه تولي very plus بيز adjective. مثلا very good للتعبير عن جيد جدا، راح نعبروه على صفة قوية. لذلك احنا كي نزيدو الفيري البيز adjective تولي الصفة تاعنا قوية، ولكن نقدر نستعملو طول adjective قوية، يعني ما نزيدولهاش الفيري، يعني adjective تعبير تاعها قوي. مثلا عندنا very good، باه ما نقولش انا very good هذه دايما نقول excellent. very tired معناتها تعبان جدا، نقولوا exhausted منهك. مثلا عندنا well known هي strong adjective تاع famous. very big strong adjective تاعها huge. very small strong adjective tiny. very old strong adjective ancient. very beautiful stunning. attractive. very ugly awful. very cold freezing. very good excellent. Okay, example: the pyramids in Egypt are very old. They are ancient. very old هي ancient. okay، هذه فيما يخص strong adjective. عندنا passive voice. وش هي؟ جملة تاعنا لازم تكون الفعل تاعها متعدي، يعني عندنا subject plus verb plus objects. مثلا عندنا Gustav Eiffel designed the Eiffel Tower. subject عندنا الverb in the past وعندنا الobject. احنا كي نديرو الباسيف تاعنا واش نديرو؟ الobject يولي subject والsubject يولي object. لازم نجيب to be في الباست، لازم to be to be في الباست اللي هو was ولا were. عندنا was ولا were. was كيعود عندنا هنا singular، were كيعود عندنا هنايا plural. اوكي، واش تولي؟ The Eiffel Tower was designed by Gustav Eiffel. The Eiffel Tower was designed by Gustav Eiffel. الحالة الثانية إذا كان عندنا الفيرب تاعنا هنايا في البريزنت، يعني Gustav Eiffel designs the Eiffel Tower. هنا نجيبو is ولا are، معناتها كيجيو الفيرب هنا في البريزنت، هنايا في الباسيف نجيبو is ولا are، وكيعود في الباست نجيب was ولا were. is ولا is في singular وال are في plural، كيف was في singular و were في plural. Okay, and the Romans founded Team God. Active voice. The Team God was founded by the Romans. Passive voice. The Romans founded Team God معناتها الرومان أسسوا Team God. هذه active voice. معناتها active voice معناتها السوجي هو اللي قام بالفعل، لأن احنا نرجعوها passive voice يعني شغل نرجعو COD هو اللي قام بالفعل اللي هو المفعول به. Team God هذا في الباس نحط was، والفيرب تاعنا بالايدي نهبطو بالايدي. بعد البارتيسيباسي هذا regular verbs كيعطيوهم ايدي يهبطو كيما راه كيعود irregular verbs لازم تلقاوه لانه تحفظوهم لا ليست تاع simple past. نقولوا Team God was founded by Romans. كون جات عندي هنايا verb في الباسي مثلا the Romans مثلا كاتب ياسين write نجمة. نقولوا النجمة is written by
كاتب ياسين. اوكي، لانه هنايا واش معناتها البارتيسيب باسي تاع wrote اللي هو في الباس ولا رايت في البريزنت. البارتيسيب باسي تاعو يجي written اللي هو irregular verb. اوكي، الان نروحوا chronological makers. chronological makers the sequencers. chronological makers هما chronological اللي يساعدونا على عمل فقرة نرتبوها بتواريخ معينة. وش درت في الأول، ثاني، ثالث، يعني أولا بعد ذلك وبعد ذلك، يعني ديزاكسيون عندي أفعال، وأفعال درتهم في يوم ما ولا في أسبوع ما. نرتب الأسبوع الأول وش درت، الثاني وش درت، اليوم الأول وش درت، الثاني وش درت. عندنا وش هو first then after that finally. هادو are chronological makers. They are used to organize series of events. قالك نستعملوهم لنرتب مجموعة أحداث. example the cruise عفوا was wonderful. the cruise اللي هي رحلة بباخرة، رحلة رحت لعدة مدن عبر باخرة. first I sailed from Algiers to Tunisia عفوا to Tunisia normal ما عفوا on a cruise ship. then I traveled by car to the Cairo in Egypt. after that I went to Istanbul by plane to see Ahmed Sultan Mosque. finally I returned to Algiers. هذه الفقرات تقدروا تستعملوها لواحد دار رحلة بين عدة مدن. اوكي، عدة مدن وتوقف في عدة محطات. اوكي، الان عندنا درس cause and effects اللي هو يطيح في الامتحان هذا دوفيس. cause اللي هو السبب والإفكس اللي هو النتيجة. الكوز اللي هو السبب والإفكس اللي هي النتيجة. to express عفوا cause reason I use because as و since. okay I use wish because as since because as و since. Sarah did not go to school because she was sick. Sarah did not go to school because she was sick. سارة لم تذهب إلى المدرسة. لماذا؟ لأنها كانت مريضة. هنايا because تساوي سبب. هذه الكوز نقدروا نبدلوا الكوز اللي هي reason نستعملوا use as و since. use نستعمل because as و since. Sarah did not go to school because she was sick. Sarah didn't go to school because she was sick. We often use as and since at the beginning. أحيانا نستعملوا as و since في الbeginning إلا because ما نستعملوهاش في الأول. معناتها نبدأ بها الجملة. The sentence we use a comma after the clause. وش معناتها؟ كي نستعملوا as و since في الأول نقولوا هنايا سارة did not go to school because she was sick. نرمبلاسيوها بواه as سارة was sick she didn't go to school. as Sarah was sick she didn't go to school. لا نبداو بلافخاز تاع الكوز اللي هي هذه لافخاز اللي فيها because. نحط انا في بلاصتها as ونجيب لافخاز هي الاولى نقول as Sarah was sick she didn't go to school. بين الجمله الاولى والثانيه نحطوا فاصله. كي نبدا بسينس الثاني وش نقول since Sarah was ill she didn't go to school. as Sarah was ill she didn't go to school. كي نبدا باز وسينس نبداو بالجمله تاع الكوز هي الاولى ونكتبوا الجملة تاع الكوز ونحطوا فاصلة ونحطوا الجملة تاع الإفكس هي الثانية. دركا الإفكس بو نخدموا بها نخدموا the result ولا الإفكس بواه therefore و so. therefore و so مثلا Mark wanted to see Eiffel Tower therefore he traveled to Paris. مارك حب يشوف الأيفل تاور لذلك سافر لباريس. دركا واش عندنا therefore هذه therefore نحطوها في الوسط وما نديروا لا فاصله لهم يحسنون. نكتب الجمله تاعي عادي ونحط نقطه. كي نستعمل سو واش ندير نحط سو في الوسط ودائما ما كاش في البيجنين دائما في الوسط. كي نديرها في الوسط واش ندير نكتب الجمله تاعي Mark wanted to see Eiffel Tower نحط نقطه نكتب سو وندير فاصله he traveled to Paris. معناتها الجمله تاعي كيفاه تجي Mark wanted to see Eiffel Tower نقطه so فاصله he traveled to Paris نقطه. تفهمنا؟ هذه فيما يخص الكوز and effects. دركا عندنا pronunciation. عندنا the consonant cluster. consonant cluster وش هما زوج حروف ورا بعضهم ما بيناتهمش فوايال. تفهمنا؟ زوج حروف عاديين ورا بعضهم ما بيناتهمش فوايال. حنا عندنا initial position mid position في الوسط وعندنا final position معناتها وين يجيو.
initial position مثلا كيما print. اوكي كيما قلنا initial position هي يكون في الموقع الاول كيما print tree break drive. اوكي هنايا وين عندنا بي والار، عندنا تي والار، عندنا دي والار، وعندنا بي والار. mid position اللي هي في الوسط مثلا apricot عفوا umbrella كيما بري umbrella بي ار. then شو دي dentist كيما الان والتي. active كيما السي والتي. final position في الاخر meant mend left fact. هذه هي نورمالمون اسهل مما يكون. نذكروا diphthongs اللي هما دو فويال عندهم نفس النطق عفوا دو فويال عندهم نفس النطق. واش عندنا الاولى اي انا دائما قلت لكم تبداو بالا هذه تنطقوها تجي الحرف اللي وراها هي اللي بالاي اللي يخلصوا بالاي كامل يجي هي كيما اي اوي تفهمنا اللي يخلصوا بالاي تجي وراها في الاخر تحم يا. عندنا اي كيما great اي كيما داي اوي كيما بوي. اوكي اللي يخلصوا بهذه الاو اللي مقلبه كيما الاو ديروا و تجي وراها لافان تاعهم و كيما او اللي خلصوا بالياء يجيو هي تفهمنا كيما كيما هير. عندنا او كيما تو معناتها اللي خلصوا بالا هذه مقلبه اللي هي الشفا نطقوا ها وعندنا هذه اللي هي والشفا مقلبه عفوا مقلبه اللي هي كيما هير. نعاودوا اي كيما great اي كيما داي او كيما بوي او كيما go او كيما found كيما هي كيما her و كيما تو. اوكي الآن نشوفوا الصفحة الثانية عفوا. عندنا simple past حنا واش قلنا في simple past عندنا regular verbs و irregular verbs. regular verbs هما لي verb اللي يخلصوا بالايدي و irregular verbs لي verb اللي يتبدلوا نحفظوهم. حنا عندنا في النفي قلنا ننفيو بالdidn't الباست بوه ننفيو بالdidn't ننفيو بالdidn't نقولوا مثلا he went to school ذهب إلى المدرسة he didn't go to school لم يذهب إلى المدرسة ندخلوا didn't. إذا ننفيو بالdidn't في الباست إلا إذا كان عندي was ولا where في الجملة ننفي بها. ركزوا معايا كيعود عندي was ولا where في الجملة ننفي بها في الباست. وإذا عاد عندي الباست عادي تسمى verb عادي اللي هو مثلا go اللي هو went نقولوا he went to school he didn't go to school. كي تعود مثلا prepare he prepared the party he didn't prepare a party. كي نحطوا didn't الفيرب يولي الاصل اللي يحب الدروس ديتايي راكم عندكم الدروس ديتايين في البلاي ليست اوف بوام 2020 بوام 2020 حوسوا عليها في القناه تلقاوها. انا هذه راهي جست مراجعه للامتحان. عندنا تو ديزاين simple past past participle نخدموا فيه بالباسيف. عندنا infinitive verb to designed البارتيسيب باسي designed معناتها كيعود عندنا الفيرب بالاو دي الباسي تاعو يجي او دي والبارتيسيب باسي يجي او دي. عندنا to founded عندنا to write عندنا wrote infinitive to be عندنا was ولا were participle been b2n to build البارتيسيب باسي تاعو build دي تولي تي built دي تولي عفوا to name named نزيدوا لها دي. I read the correct form the verb to in brackets. نجمة to write by كاتب ياسين هذه الباسيف نقولوا نجمة was written by كاتب ياسين نجمة was written by كاتب ياسين. Team God found by the Roman Empire. Team God was found كي نلقاو باي هنايا نكونجيغيو حنا نعرفوا بلي الفيرب هنا راهو في الباسيف نزيدوا له was ولا were عفوا. شهزاد and سليمان mosque was designed okay. The Mongol Empire chose the correct form. هنا عندنا تمرين تجربوا الجواب الصحيح. عندنا Mongol Empire was built ولا built هنايا Mongol Empire ماشي Empire عفوا Emperor اللي هو الإمبراطور
ماشي was به هو اللي بنان. إذا نديرو normal built تاج محل between 17 and the تاج محل was needed 2000 men 2000 men and 100 tons of white marble and precious stones. The entire construction took 20 years. It was constructed for the love of the king had his wife, who died giving birth to son number 14. الله يبارك. Okay. هنا بعض التمارين فقط. عندنا after و then و finally first next. هادو ما يهمكمش، حنا نقولوا دايما first و finally تحطوا first دايما هي الاولى و finally هما الثانيه. next و after that و then تحطوهم كيما تحبوا بالترتيب. تفهمنا؟ عندنا base adjective و strong adjective. afraid عندنا huge priceless hilarious furious terrified terrible gorgeous. afraid خائف terrified مفزوع. angry عندنا تساوي furious خائف. bad تساوي terrible لا horrible. beautiful تساوي gorgeous. big تساوي huge. cheerful تساوي priceless. expensive تساوي priceless عفوا. و cheerful تساوي وش بقات لنا؟ hilarious. okay. crowded عندنا exalted essential packed. clean عندنا تساوي spotless. fat عندنا obese. happy عندنا thrilled. normal tired عندنا exhausted. اوكي. الصفحة اللي موراها هادو عندنا تمارين cause and effects. عندنا تمارين هادو أيضا. عندنا الآن كيف نكتب على landmark وكيف نكتبوا على كيف نكتبوا على landmark وكيف نكتبوا على outstanding figures. احنا يعطيونا المعلومات وحنا نكتبوا. عندنا location نيويورك USA. high from ground level torch 13 meters dedicated to built. وعندنا sculptor اللي هو نحات. الفيزيتورز قلنا يزيدوها نقولوا the world is plenty of fantastic monuments. One of them is Statue of Liberty. The masterpiece is located in USA. Located هاي دايما location نقولوا is located خاطر لا يزال يقع. More exactly in New York. It is about 37 meters high. It is خاطر مازال طويل نديرو في الطول والوزن نديرو البريز نديرو. It was dedicated from French people to the people of the United States. This statue was finished on October 28th 1886. It was built هنا في البيلت نقولوا it was built in France by the sculptor Frederick August Bartholdi. Today the Statue of Liberty is a universal symbol of freedom. هنايا نقولوا وش هو أهم الحوايج اللي يتعلقوا ب Statue of Liberty اللي هو من أهم المونيمنت في العالم. freedom. Every year 4.2 million visitors and they come to see it. ولا نقولوا it is visited by 4.2 million visitors every year. okay. نعنا some synonyms اللي تحتاجوهم. located تساوي situated. build construct found establish. famous well known very old ancient memorable monument. outstanding great. profession job لا occupation. prominent important famous. defy the struggle. هادو تهزوهم في ورقة تحفظوهم هكا تتحلكوا بكلمة فيها. الآن نرجعوا ل outstanding figures. عندنا name date of birth occupation achievement و date and place of death. هذا وش عندنا وش نقولوا نبداو نسميوه. one of the most famous figures in the field of literature is محمد ديب. شغل نعطيو له حقه ونقولوا محمد ديب is the most famous is ماشي من most famous نقولوا محمد ديب is a famous writer. okay. in Algeria. نبداو في التاريخ الازدياد نقولوا محمد ديب
was born on July 20th 1920 in Algeria. more exactly in Tlemcen. انتم ما تخلطوش هذه more exactly كتبوا Algeria نقولوا in Tlemcen Algeria برك. He was a novelist, a playwright and a poet. هادو تذكروا دايما الجوب تذكرهم ورا بعضهم. He wrote many novels. Amongst his most known works كتب بزاف novels is the tragedy which was entitled The Big House, La Grande Maison in 1952. This work was made into famous Algerian TV series. ومن بعد داروها دار الكبيرة. ما نعرفوش أنا هذا. محمد ديب, the Algerian writer who tried to portray the struggle of Algerian people during the colonialism period, died on May 2nd 23 in France. هذا هو. هي نقدر نديروها بطريقة خلاف اللي هي التالي. محمد ديب is a famous Algerian writer. هكا قولوا محمد ديب is a famous Algerian novelist, playwright and a poet. برك. He was born on July 21st 1920 in Tlemcen, Algeria. Occupation ذكرنا. Achievement: he published The Thoroughly of the Great House in 1952. He died on May 2nd 2003 in Paris, France. برك باش تختصروا عليكم هذا الطول الحكاية. عندنا الأوبوزيت construct معناتها demolish ولا destroy. famous unknown العكس تاعها birth that inside outside first last وعندنا new و old. هكا نكون عملنا تلخيص قصير لأهم الدروس اللي فاتت علينا في هذا السيكونس الامتحان. اللي ما فاهمش الدروس بهذا التلخيص، هذا تلخيص عام لازم تكون فاهم دروس لهذا التذكير فقط. اللي ما هوش فاهم دروس يروح للدروس ديتاي درس بدرس. هما أهم الدروس اللي يطيحوا في البارتي هذه اللي هي شوفوا معايا base adjectives, cause and effects, synonyms و antonyms اكيد. وحنا بالنسبه لينا حنا درنا حنايا ديجا لاند مارك الاولاد تاعنا حين نديروا لهم outstanding figures. بالنسبه لي داروا outstanding figures راح يطيح لهم لاند مارك كيف كتابه فقره. باسيف ممكن تعاود والباس ايضا ممكن تعاود. لذلك اللي ماهوش فاهم يبدا الدروس من الاول في بلاي ليست اوف بي 2020 ويراجع. شكرا على المتابعه والى اللقاء.